السلام عليڪم دوستو اميد آهي توهان سڀئي خيريت سان هوندو. مان آهيان سڪندر عباسي، اوهان ڏسي رهيا آهيو ٽيڪنيڪل سڪندر سنڌي. اڄ مان اوهان کي ٻڌائيندس ته يوٽيوب چينل جو جيڪو لائڪ سبسڪرائب بٽڻ ٺاهيو ويندو آهي اهو ڪيئن ٺاهيو وڃي. توهان کي اسڪرين تي نظر اچي رهيو هوندو هي لائڪ سبسڪرائب بٽڻ، اهو ڪيئن ٺاهيو وڃي. سڀ کان پهرين اوهان پنهنجي چينل جي تصوير ڪڍو، جيئن في الحال مان پنهنجي چينل تي بيٺو آهيان، هن جي تصوير ڪڍو. ته اگر توهان منهنجي چينل تي نيا آهيو ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گڏ گهنٽي جي نشان تي ڪلڪ ڪري آل جي نشان تي ڪلڪ ڪري ڇڏيو ته جيئن ايندڙ اهڙا ئي نيا ويڊيو اوهان تائين سڀ کان پهرين پهچندا رهن. ته توهان کي هاڻي وڃڻو پوندو ڪائن ماسٽر ۾، ان کان پهرين مان هڪ ويڊيو اپلوڊ ڪري ڇڏيو آهي، توهان کي اهو ويڊيو به ڪڍڻو پوندو منهنجي چينل تان. اهو هي جيڪو ويڊيو نظر اچي رهيو آهي پهريون پهريون، توهان کي اهو ويڊيو ڪڍڻو پوندو. ڊائونلوڊ ڪرڻ جي توهان کي خبر هوندي، اگر نه آهي ته ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو. مان ٻي ويڊيو ۾ توهان کي اهو ٻڌائيندس ته ان تان ڊائونلوڊ ويڊيو ڪيئن ڪيا وڃن يوٽيوب تان. سڀ کان پهريون اوهان کي وڃڻو پوندو ڪائن ماسٽر. هاڻي اسان ڪائن ماسٽر ۾ اچي وياسين. هاڻي توهان کي جيڪو پلس وارو نشان پيو هجي ان تي ڪلڪ ڪيو ۽ 16 16 باء 9 جيڪو آهي ان تي ڪلڪ ڪيو اسڪرين تي. ان کان بعد ۾ مٿان ميڊيا تي وڃو ۽ هڪ بيڪ گرائونڊ کڻو، جيئن في الحال توهان ڪهڙا به ڪلر کڻي ٿا سگهو. ان کان بعد ۾ توهان وري هيڏانهن جيڪي ليئر نظر پئي اچي ان تي ڪلڪ ڪيو ۽ ميڊيا تي وڃي توهان جيڪي تصوير ڪڍي هئي اسڪرين شاٽ توهان اها کڻي اچو. هتي پئي آهي. هاڻي توهان کي ڪراپنگ ڪرڻي آهي. ڪراپنگ جي توهان کي خبر ئي هوندي. توهان هن تي تصوير تي هڻو جيڪي کڻي آيا آهيو، هيٺ اچو، هتي توهان کي ڪراپنگ جو نشان ڏئي رهيو آهي. اهو هي جيڪو نشان ڏئي رهيو آهي ڪراپنگ جو نشان آهي، توهان ان تي ڪلڪ ڪيو. هاڻي توهان کي نظر اچي رهيا آهن. هاڻي توهان هن تي يڪو ڪراپنگ ڪري رڳو جيڪو چينل جو يشو ڪلر نظر اچي پيو رڳو اهو ئي ڇڏڻو آهي، ٻيو مڪمل توهان کي ڪراپ ڪرڻو آهي. توهان بلڪل هن وانگر ڪراپ ڪرڻو آهي. ڪراپ ڪرڻ کان پوء توهان وڃو ميڊيا ۾ وري. هاڻي توهان کڻي اچو اهو ويڊيو جيڪو مان توهان کي چينل ۾ ڏئي ڇڏيو آهي، توهان کي ڊسڪرپشن لنڪ ۾ ڏئي ڇڏيندس، توهان اتان ڊائونلوڊ ڪري ٿا سگهو. ڊسڪرپشن ۾ لنڪ ضرور هوندي. اگر توهان منهنجي چينل تي ڏسو ته اتي به اپلوڊ ٿيل آهي، توهان اتان ڊائونلوڊ ڪري ٿا سگهو. هي ويڊيو پيو آهي. هاڻي توهان هن کي پهريون ڪيو ڪروما ڪي ۾ وڃو ۽ هن جي گرين جيڪو بيڪ گرائونڊ آهي اهو هٽائڻو آهي. انيبل تي ڪلڪ ڪيو. هي ڏسو چٽو نظر نه پيو اچي، توهان هن کي ڇڪي هتي چٽو ڪيو. هاڻي توهان هن کي هتي ڪٿي رکو. هي ٺهي ويو. هاڻي اسان ويڊيو کي پلي ڪيون، ڏسون ڪيئن ٿو ٺهي. هاڻي توهان هن کي جيڪو هي جيڪو بيڪ گرائونڊ آهي ان کي سائي ڪلر ۾ چينج ڪري ڇڏيو. هاڻي توهان وڃو ۽ هن کي توهان سيو ڪري ٿا سگهو ميموري ۾. هي ويڊيو سيو ٿي ويو. اگر توهان استعمال ڪرڻ جو طريقو نٿو ڏانهن اچي ته ان کي ڪيئن استعمال ڪجي ۽ ويڊين تي ڪيئن هڻجي ته اهو لنڪ ڊسڪرپشن ۾ ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو، مان توهان کي اهو ٻڌائيندس ته اهو ڪيئن استعمال ڪجي. وري ملنداسين ٻي ويڊيو.